جيسبر انكم تكونوا على خير وبخير. المهم اليوم صباح الشميشه، واخا كاين شويه البرد مي كاينه الشميشه، واللي قال الشميشه قال الطاقه الايجابيه ولو بون هيمور. فوالا اليوم غادي نمشي لواحد المدينه اللي هي بعيده عليا ب 45 دقيقه، ماشي مشكل، اللي غادي نمشي لواحد البلاصه عندي واحد الاجتماع في لا ديليغاسيون. المهم انا غادي نقول لكم شنو هي لا ديليغاسيون. لا ديليغاسيون فين كنتجمعوا نتناقشوا تو سكي سيتوياسيون ديال لونديكاب وامور الانسان المعاق. في ان مومون ما بقيناش مشينا، كنديروا لا بلوبار دو طون اجتماعات غير فيرتويال بحال هكا في لي فيديو هذا. ودابا انا فرحانه انني غنمشي، لانني غنتلاقى مع كاع الناس اللي بحالي واللي كاع قل عندهم لا سيتوياسيون ديالهم صعيبه اكثر مني. بنات انا وصلت لا ديليغاسيون، دابا غادي ندخل. Je connais quelqu'un, mais j'essaie de l'inviter. T'as déjà essayé? J'ai pas essayé encore, mais je peux le dire. Mais je sais pas s'il travaille ou non, parce que même lui, il est en situation d'handicap. Parfois, il est en arrêt maladie avec sa situation. Alors, mais j'essaie de l'appeler. S'il peut venir, moi, il y aurait quelqu'un de la carte, ça serait bien. Ou sinon, je demanderai à quelqu'un de mes connaissances en gros. Voilà. Après là on va dire. Alors c'est une maman en situation de handicap comme moi. Qu'est-ce que tu penses de nous, les mamans qui sont différents, qui ont... On n'est pas différentes, on est comme toutes les mamans. On a toutes nos capacités, on fait tout comme tout le monde, enfin comme toutes les personnes qui sont valides. Oui. Il n'y a pas de différence, absolument pas. Super. Voilà, on a des enfants, on amène nos enfants à l'école, on fait des plats, on invite les gens, on a une vie normale. Voilà. Voilà. Ouais. Et ben impeccable. Alors c'est une autre maman qui est en situation de handicap. C'est quoi ton handicap exactement? IMC, infirme moteur cérébral. C'est des lésions au cerveau liées à la très grande prématurité. Avec ma charge humaine, on est né à 6 mois et 1 semaine de grossesse. Et qu'est-ce que tu penses de l'handicap, des regards des autres, voilà. Alors moi personnellement, le regard des autres, il m'a jamais gêné plus que ça, puisque à partir du moment où j'ai décidé que j'aurais des enfants, je les ai eus, peu importe ce qu'on pensait de moi, et voilà. Moi j'ai décidé du départ que je rêvais d'avoir au minimum 4 enfants, j'ai été au bout de mon désir. Ça n'a pas toujours été simple parce que ça n'a pas toujours été bien perçu par la société, y compris par ma famille, ça n'a pas toujours été bien compris. Et voilà, mais après l'essentiel c'est qu'aujourd'hui il soit là, et même s'il faut que je me batte des fois pour faire comprendre mes choix, bah, je le fais. Impeccable. Voilà. Mon plus grand bonheur c'est mes enfants. Je te remercie pour ce témoignage. المهم انا رجعت لكم، الاجتماع داز مزيان، عجبني الحال. on se prépare à un événement اللي هو ان صالون دو تي اللي كيدوي على الانسان المعاق، على لي مامون كي سو باتر تو لي جور، وباش يفرضوا ذاتهم ووجودهم في المجتمع ديالنا، سيرتو المجتمع اللي مبازي على الشكليات، المجتمع اللي كله مظاهر كذابه. المهم السيده الاولى اللي كانت سور لا شيز، هاد السيده مشلوله، ما عندهاش نفس الاعاقه ديالي، كتقول لكم بان انا عرفت بانكم اغلبيتكم فهموا، ولكن كاين الناس اللي ما كتفهمش، اللي هي كتقول بان الاعاقه بالنسبه لها لا شيء، وبانها تقاومها يوما عن يوم، وبانها امراه ومزوجه وعندها وليدات وكتخدم، وبانها السباط، وبانها ما كتفرقش ما بين راسها وما بين برجيلاتها. لا دوزيام مامون اللي هي عندها مسكينه مشكل وراثي، كان عندها هي وخوتها التوأم، خوتها التوأم توفات لان كان عندها مشاكل صحيه كثيره. هي كتقول لكم اليوم انها كتفرض وجودها، انها ام ل4 اطفال، كتقاوم وكتوقف وكتحاول مالغري الاعاقه الكبيره اللي عندها والمشكل الصحي الكبير، كتقدر تعطي لولادها الحنان وتكون في جنبهم وتقريهم وتوقف عليهم كأي ام عاديه، وبان هي الاعاقه لا تسبب لها مشكل، وبانها تقاوم. واش غنقول لكم، تبارك الله على هاد الناس، كيعطونا الامل وكيعطوا لي انا اللي بحالهم. بيان سور ملي كنشوفهم كنقول il faut se battre, il faut continuer، لان الحياه جميله مالغري فيها كي كنقولوا النزلات والطلعات، خاصنا نكونوا
خاصنا نكونوا صبارين، خاصنا نفرضوا وجودنا، خاصنا نقولوا لله الحمد. المهم ان الله سبحانه وتعالى متعنا بحاجه اللي هي العقل. ملي كيكون العقل في موضعه هذيك هي الدنيا وما فيها. اش غنقول لكم؟ جي باسي اون تري بيل جورني معاكم ومعاهم. جو فوز امبراس توز اي جو فوز ام اي جو فو دي ا تري بيانتو.